جیڑھے نا، اشتر ہے یا مقصد ہے ہݨ ریاض عصمت ہے یا کوئی نویں، تساں نواں ݙسو نا کوئی۔ آکھے یار نواں پچھوں اندھارا ہے۔ پر حقیقت ہے تساں ہی ݙیہدے ٻیٹھے ہوسو، جیڑھا انسان دے وچ کوئی جیڑھا وݙا ناں کائنی پچھوں آوݨ والا، جیڑھا انہیں کوں سنبھال سڳے پچھوں تے آ تے۔ تے میں آکھیے جیڑھا ساݙے علاقے وچ کم تھیندا پئے نا ہݨ، اے تساں ڈی جی خان پچھی تے رہ ویسے۔ ساݙے کنے ٻہوں کم تھیندا پئے، ساݙی نویں نسل بڑے خوبصورت شعر آکھدے۔ میں تے ایویں نوجوانیں دے شعر سݨدا ہاں علاقے چ، ثمر سئیں تاں ہݨ او وی میں آکھوں جو اڳلی پوڑی تے آ ڳئے۔ اڳلی پوڑی تے آ ڳئے تے جیڑھے پچھوں نویں ساݙی نسل آمدی پئی ہے، ٻہوں خوبصورت شعر، کمال شعر آکھدے ہن۔ تے ساݙے علاقے کوں اعزاز ہے، اللہ سئیں انہیں کوں سلامت رکھے۔ میں بس اے مختصر جی اپݨی حاضری، شعر تاں تساں سݨ گھدے وے نویں نویں شعر، کیونکہ اساں جیڑھے میڈیا دے لوگ ہوندے، ساݙا شعر آیا تے تازہ ولا ایویں ڳیا۔ او ول اٹھ ݙیہاڑے نہیں کھڑدا، ساݙے کنے آپ نہیں چتردا۔ تے بہرحال چلو میں ایویں مختصر جی حاضری محبت نال سݨسو۔ جو دل تاں ساوے پیلے ہوندن۔ واہ واہ۔ اکھیں دا رنگ رتا ہوندے۔ واہ واہ واہ۔ واہ سئیں واہ، واہ سئیں۔ دل تاں ساوے پیلے ہوندن، اکھیں دا رنگ رتا ہوندے۔ بھانویں برف دی جھیل توں امدے، ہنجھ دا پاݨی تتا ہوندے۔ واہ واہ واہ۔ خوبصورت، خوبصورت، بہت خوبصورت تحقیقی شعر سرکار۔ دل تاں ساوے پیلے ہوندن، واہ واہ۔ اکھیں دا رنگ رتا ہوندے۔ واہ واہ واہ۔ بھانویں برف دی جھیل توں امدے، ہنجھ دا پاݨی تتا ہوندے۔ تے کیڑھا کیڑھا نال ٹریا ہے، اے تاں پتہ ہوندے ارشد۔ واہ واہ۔ کیڑھا کیڑھا نال ٹریا ہے، اے تاں پتہ ہوندے ارشد۔ کیڑھا کتھ کے ساتھ چھڑیسے، اے وت کینکوں پتہ۔ خوبصورت، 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 خوبصورت۔ کیا ہی بات۔ واہ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دل تاں ساوے پیلے ہوندن، اکھیں دا رنگ رتا ہوندے۔ بھانویں برف دی جھیل توں امدے، ہنجھ دا پاݨی تتا ہوندے۔ تے کیڑھا کیڑھا نال ٹریا ہے، اے تاں پتہ ہوندے ارشد۔ کیڑھا کتھ کے ساتھ چھڑیسے، اے وت کینکوں پتہ ہوندے۔ تے خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں۔ واہ واہ۔ خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں، تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ واہ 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 واہ۔ خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں، تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ شعر ݙیکھسو جو بند اکھیں کیتن میں ہیں سانگے، میں ٻہوں دور ݙیکھݨا چاہنداں۔ واہ واہ۔ خوبصورت۔ واہ واہ۔ خود کوں مجبور ݙیکھݨا چاہنداں، تیکوں مشہور ݙیکھݨا چاہنداں۔ بند اکھیں کیتن میں ہیں سانگے، میں ٻہوں دور ݙیکھݨا چاہنداں۔ تے بھانویں اکھیں دا نور چٹ تھیوے۔ واہ واہ، بھانویں اکھیں دا نور۔ بھانویں اکھیں دا نور چٹ تھیوے، میں تیݙا نور ݙیکھݨا چاہنداں۔ واہ واہ۔ ماشاءاللہ۔ بھانویں اکھیں دا نور چٹ تھیوے، اللہ حیاتی ݙے۔ میں تیݙا نور ݙیکھݨا چاہنداں۔ تے بے وفا وچ وفا ڳولیندا ہاں۔ واہ۔ بے وفا وچ وفا ڳولیندا ہاں، نم تے انگور ݙیکھݨا۔ واہ۔ کیا تشبیہ۔ بے وفا وچ وفا ڳولیندا ہاں، نم تے انگور ݙیکھݨا چاہنداں۔ تے دور کھڑ تے میں دار کیوں ݙیکھاں؟ واہ واہ۔ دور کھڑ کے میں دار کیوں ݙیکھاں، بݨ تے منصور ݙیکھݨا چاہنداں۔ واہ واہ۔ دور کھڑ تے میں دار کیوں ݙیکھاں؟ واہ واہ۔ بݨ تے منصور ݙیکھݨا چاہنداں۔ واہ۔ تے جتھ خدا بندے نال الویندے۔ واہ۔ جتھ خدا بندے نال الویندے، میں اوہو طور ݙیکھݨا چاہنداں۔ جتھ خدا بندے نال الویندے، میں اوہو طور ݙیکھݨا چاہنداں۔ میں ایویں ݙو چار شعر سئیں انہیں اپݨے شعراء برادری واسطے سݨا تے ول میں تہاݙے آلے پاسے آمدا پیاں۔ میکوں ڈھیر سارا احساس ہے ساری سنگت دا، جو شاعر ہک ٻئے کوں شاعریاں سݨائے ٻیٹھا، تہاکوں شعر نہ سݨائے، میں سݨائے۔ ہے نا سئیں؟ تے شاعری والی شاعری نا۔ تے ہک ٻیا شعر ہے، ݙو چار شعر۔ جو مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں۔ واہ واہ۔ مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں۔ لہو دیاں رنگتاں پیلیاں بݨیساں۔ مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں۔ صدقے۔ لہو دیاں رنگتاں پیلیاں بݨیساں۔ تے ہک انقلاب دا شعر ہے جو مٹھے لہجے وݙے نقصان کیتے۔ مٹھے لہجے، واہ واہ۔ مٹھے لہجے وݙے نقصان کیتے۔ نویاں نسلاں میں زہریلیاں بݨیساں۔ واہ واہ واہ، کیا کہنے۔ خوبصورت، خوبصورت۔ مٹھے لہجے وݙے نقصان کیتے۔ نویاں نسلاں۔ نویاں نسلاں میں زہریلیاں بݨیساں۔ تے شباب خان، ہک شعر جو توں تیلیں دے ودا تھمبھے بݨیندیں۔ واہ واہ۔ توں تیلیں دے ودا تھمبھے بݨیندیں، میں تھمبھے چیر تے تیلیاں بݨیساں۔ توں تیلیں دے ودا تھمبھے بݨیندیں، میں تھمبھے چیر تے تیلیاں بݨیساں۔ تے تیݙی فوٹو ملی ہے بے وفا وا۔ تیݙی فوٹو ملی ہے بے وفا وا، ایندیاں اکھیں میں ہݨ نیلیاں بݨیساں۔ زبردست، ٹھیک ہے۔ تیݙی فوٹو ملی ہے بے وفا وا، ایندیاں اکھیں میں ہݨ نیلیاں بݨیساں۔ ہیں قافیے دے اتے ہک میں قومی حوالے دا شعر آ ڳئے جو میکوں اسمان دھرتی تے لہا ݙے۔ ہائے ہائے، واہ واہ۔ میکوں اسمان دھرتی تے لہا ݙے، ایندیاں میں اجرکاں نیلیاں بݨیساں۔ خوبصورت۔ واہ، میکوں اسمان۔ میکوں اسمان دھرتی تے لہا ݙے۔ کیا بات۔ ایندیاں میں اجرکاں نیلیاں بݨیساں۔ مزاجیں وچ میں تبدیلیاں بݨیساں۔ لہو دیاں رنگتاں پیلیاں بݨیساں۔ واہ واہ۔ تے ہک غزل میں تھوڑا پہلے دی آکھی ہوئی جو رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے۔ واہ۔ رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے۔ واہ۔ پتہ نہیں وت کیندی واری آئی ودی اے۔ واہ واہ، خوبصورت۔ رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے۔ واہ۔ پتہ نہیں وت کیندی واری آئی ودی اے۔ حاجی صاحب۔ جی جی، بسم اللہ۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ واہ واہ۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ ایجھی وی کوئی سوہݨیا می بیماری آئی ودی۔ واہ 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 سرکار۔ اکھیں وچ دید ہوندیں دید نہیں پمدی۔ ایجھی وی کوئی سوہݨیا می بیماری آئی ودی اے۔ تے ہارن کوں سݨ کے تے مݙی شݙی ٻدھ ٻئے۔ ہارن کوں سݨ کے تے مݙی شݙی ٻدھ ٻئے۔ ڳلی وچ اللہ سئیں دی لاری آئی ودی اے۔ ہائے۔ واہ واہ، زبردست۔ کیا ہی شعر، کیا ہی شعر۔ ٻہوں خوبصورت، ٻہوں خوبصورت۔ اللہ سئیں دی، واہ اللہ سئیں، واہ واہ۔ ہائے ہائے، واہ واہ۔ ڳلی وچ اللہ سئیں دی لاری آئی ودی اے۔ خوبصورت، خوبصورت۔ تے اللہ دا ہی ناں ایکوں ماریں نہ شکاریا۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ اللہ دا ہی ناں ایکوں ماریں نہ شکاریا۔ واہ واہ۔ کونج کوئی سفریں دی ماری آئی۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ، واہ واہ۔ اللہ دا ہی ناں ایکوں ماریں نہ شکاریا۔ کونج کوئی سفریں دی ماری آئی ودی اے۔ خوبصورت، خوبصورت۔ تے خان سئیاں کوڑھیاں اکھیں جینکوں ٻیٹھا ݙیکھدیں۔ ہائے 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 ہائے۔ خان سئیاں کوڑھیاں اکھیں جینکوں ٻیٹھا ݙیکھدیں، تیݙے گھر ݙیوݨ او ٻہاری۔ ہائے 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 ہائے۔ واہ واہ، واہ واہ۔ خوبصورت، خوبصورت، ٻہوں انتہائی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کوڑھیاں اکھیں جینکوں ٻیٹھا ݙیکھدیں، کیا بات۔ تیݙے گھر ݙیوݨ او ٻہاری آئی ودی۔ واہ واہ، واہ واہ۔ تے ݙیکھ ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پنیے۔ ہائے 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 ہائے، واہ واہ۔ ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پنیے۔ واہ۔ ویل بھاویں منگ تے ادھاری آئی ودی۔ کیا ہی بات۔ ݙیکھ او غریب تیݙے میل تے تاں پنیے۔ واہ۔ ویل بھاویں منگ تے ادھاری آئی ودی اے۔ تے یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد۔ ہاں۔ واہ واہ۔ یاری وچ دھوکے ڈھیر چاتے ہن ارشد، ہݨ تاں سمجھ ڈھیر ساری آئی ودی اے۔ رتی رتی جیڑھی اے اندھاری آئی ودی اے، پتہ نہیں وت کیندی واری آئی ودی اے۔